ات اونج گرت رت میلو عنوان امامن کربل گچھت بی زند تھو قرآن امامن ات اونج گرت رت میلو عنوان امامن کربل گچھت بی زند تھو قرآن امامن تو سکھ گرشم سنڈ اللہ تش سواپ تو سکھ گرشم سنڈ الاتش سواپ کرتل نن تلوار بی تھی کرتل نن پٹ خون تریش چاوان امامن کرتل نن پٹ خون تریش چاوان امامن سر شہادت حضرتن معلوم بو ازلی سر شہادت حضرتن معلوم بو ازلی اتمام حجت توتہ کور ننہ وان امامن